Haaya. Rasuuliin maal jee? Abghadu rijaali. Jibbamaan namaa jibbamaan dhiiraa Rabbi biratti. Aladdul khasimu. Al aladdul khasimu ni gartaawaadha shadiidul khusuumati fil baaxili jechu. Ni girtaawaa nama hoggayyuu namaan walii hin galle inuma namaan wal hin taane. Akhrajahu Muslimun. Muslimii baase. Baabu targhiibi. Baabu targhiibi kajeelchisuufi baaba. Fi makaarimil akhlaaqi. Gaarii haalaa keessa kajeelchisuufi baaba ikhtiyaarul fadaa'ili wajtinaabur radhaa'ili. عن ابن مسعود رضي الله عنه قال جاء. قال رسول الله صلى الله عليه وسلم Rasuuliin maal ja'a? عليكم بالصدق. Alaykum bisidqi dhugaa qabadha dhuguma dubbadha. فإن الصدق Dhugaan kuni يهدي إلى البر. khayriin nama geeysa. وإن البر Khayriin ammoo يهدي إلى الجنة. jannata nama geeysa. وما يزال الرجل Gurbaan hin deemu. يصدق Dhugaa dubbatee haasawuu irraan deemu. ويتحرى الصدق Dhugaa tottooyyachuu irraan deemu. حتى يكتب عند الله صديقا. Hamma Rabbi biraa isaa murteeffamee firdiin godhamuuf dhuga dubbata. Takka oggu Rabbi biraa dhuga dubbataan murteeffame. Kijiba irraan agartu nama sun. وإياكم والكذب. Wayyaakum lubbuu keessan kijiba irraa fageeysa. فإن الكذب Kijibni immoo يهدي إلى الفجور. Diliin nama geeysa. وإن الفجور Diliin ammoo يهدي إلى النار. Ibidda nama geeysa. وما يزال الرجل يكذب Gurbaan kijibuu irraan deemu. ويتحرى الكذب Kijiba tottooyyatuu irraan deemu. حتى يكتب عند الله كذابا. Hamma Rabbi biraa kijiba katabamutti. متفق عليه. Muttafaqun alayhi. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم Rasuuliin قال jee إياكم والظن. Iyyaakum lubbuu keessan fageeysa hamtuu walii yaaduurra. Hamtuu walii yaaduurraa lubbuu keessan fageeysa. فإن الظن أكذب الحديث. فإن الظن hamtuu walii yaaduun kijiba irra hama diinitti laal. Kijiba hama Rabbi biratti. Kijiba sun irra hama hamtuu walii yaaduun jechuudha. متفق عليه. Muttafaqun alayhi Bukhari Muslimi. سبحان الله. Kuni eeyba qaba haadha abbaan qaba. Ka dhufu gaa ammoo meeniin eega. Kun hin qabu gaa duratti. Haaya. Riyaadu Saalihiinaa qara'ama. بسم الله الرحمن الرحيم. Aboo dubbii ol fuudhii ji'i nyaatteen dhuyduu miti. باب المراقبة باب المراقبة. Baabul muraaqabati haqa Rabbii eeggachuudhaafi baaba. قال الله تعالى Ol tahaan ni ja'a. الذي يراك حين تقوم. Rabbiin alladhii yaraaka kasi arku hiina taquumu oggu teessumaa haatu. وتقلبك في الساجدين. Wataqallubaka garagaggalkaa keellee kan arku warra sagaduu wajji. Immaa qiyaaman wa immaa rukuu'an wa immaa sujudakka. وقال تعالى Ol tahaan jee. وهو معكم أينما كنتم. وهو معكم ربين isin wajjin jira bakkuma feetanittuu بعلمه وسمعه وبصره وبكل شيء لا بذاته وأما بذاته فهو فوق عرشه بائن من خلقه jechu. وقال تعالى Ol tahaan ni ja'a. إن الله لا يخفى عليه شيء Rabbi waa takkalleen isarratti hin dhokotu. في الأرض ولا في السماء. Samii dachii keeysatti. وقال تعالى Ol tahaan ammaas ni ja'a. إن ربك لبالمرصاد. Inna rabbaka rabbiin kee isa mul'ataa ta'e dalagaa gabrootaarralla. Inna rabbaka labilmirsaada dalagaa gabrootaa qopheessaa kan ta'e takka dalagaa gabrootaarra mul'ataa kan ta'e hamileen kitaaba eeggadhu maalumaa hamilee cabsaan jaaba. وقال تعالى Rabbi ni je'e. يعلم خائنة الأعين. Ya'lamu rabbal aalamiinaan ija mil'uu hattu ni beeka jechuudha. وما Ija mil'uu dhalaadhaa ka dhalaa mil'atuu tanattu la. Oggu namni harkufirraa eegee eeguu haa mil'ata. Khaa'inatal a'yuni ija mil'uu hattu jedhanii. Hattuu mil'uu. Tanuma akka teessanii tana gaa. Haya. وما تخفي الصدور. Waan qomti dhoyfattus Rabbiin ni beekaa, waan qomaa qaban. Wamaa huwa akhfaa minhuus ni jedhan. Ija mil'uhattuus ni beeka, waan qomti dhoyfattuus ni beeka, waan qomti dhoyfatturra ta hamtu'u, ta fagooha, ta amma dura qoma keessaa hin dhufin jechu. Haya. والآيات في الباب كثيرة معلومة. والآيات طائفة من القرآن متميزة عن غيرها بفصول كياني. آيان قرآن ثواب صدى ربي خدبته. كثيرة معلومة. هدو بكمانا. وأما الأحاديث فالأول. وأما الحديث النبوي فالأول خدرا. عن عمر بن الخطاب رضي الله عنه قال. عمر مالجا. بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم. نما رسول برجر. ذات يوم. قياتك نما رسول برجر. اطلع علينا رجل. قرباتك نرم ملاته. شديد بياد الثياب. أدني هجوسا أكان جبا خنته. شديد سواد الشعر. قراتشوم نرفن ساريدا أكان جبا خنته متى إمامة قبا. لا يرى عليه أثر السفر. علامة إمالتو إسرت نغر. ولا يعرفه منا أحد. نرانم تقل نسم بين. حتى جلس إلى رسول الله صلى الله عليه وسلم. فاستأذن في الدنو فأذن له فجلس. فاستأذن في الدنو فأذن له فدنا حتى جلس. هم نبي بلا تاود هاته. فأسند ركبتيه إلى ركبته. جلب لمن سان جلب نبي تركسبو. ووضع كفيه على فخذيه. شنج سالمان شقا سربا نبي ركسكاي. وقال يا محمد. محمد جين لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعد أنسن. ملائكان بانو بني آدم بانا. فالملائكة خارجون من تلك الخطاب جني. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعد خجي. فالملائكة خارجون من تلك الخطاب. ملائكة من بني آدم بانا. هايا. أخبرني عن الإسلام. إسلامنا رامينا أوديس أركان إسلامنا. إسلامنا جتشون أمو الانقياد بالأفعال الظاهرة الشرعية جانين. إسلامنا جتشون الانقياد بالأفعال الظاهرة الشرعية. ظاهرة خنان عبادة قلوني إسلامنا جان. فقال رسول الله صلى الله عليه وسلم. رسول جاء. الإسلام. إسلامنا. أن تشهد أن لا إله إلا الله. جبر من حقا رب مليه جرو له. جبر من حقا يو باطل تاتي مليه. جبر من حقا رب مليه جرو. مخنينيس، لغانيس، halkaniis، guyyaaniis، dachiiniis، samiiniis، aduujiininiis، qabrii qubbiiniis، baaxiliin gabbarama malee haqaan hin gabbaramu. وأن محمدا رسول الله. وأن محمدا نبي محمدين إرجع ربي تي رقابه. وتقيم الصلاة. قالين سا درقما رقابه. ونن الران أورك الرافقاتون درقما رقابه. أما اللي هو خراسا ملي خرار ربي نما قيسو هنجرو رقابه لا. وني إني وديسي رقادا رقابه. نبي محمدين رقا ملين كجيبو. قالي ساقودونيس درقما. وان الران أورك الرافقاتونيس درقما. خراسا ملي خرام برا ربي نما قيسو بيخو رقتا بيقر. نمرمتا ايوا ايقوم بدواني. وتقيم الصلاة. صلاة شنن دابي وللدابو. وتؤتي الزكاة. زكاة واجبا خنتو. وتصوم رمضان. رمضان صومنو. وتحج البيت. مودن بيتي قدو. إن استطعت إليه سبيلا. يوسن كيدان دن ديس. قال صدقت. لغبان تا إسلامنا كنما. فعجبنا له. نعمان كاهن قربان خنا. يسأله ويصدقه. حال قافته دقوم سنما قافتو والله لا في علامة. لغبان تيجون نبي خججو. سنما أكمين ندف يني أمن كاهني. قال فأخبرني عن الإيمان. أركان إيمان رانا أديسمي التصديق بالقواعد الشرعية خجان. قال جاء أن تؤمن بالله. أن تؤمن بالله رب تقو دندي آدر جراغن جراتا بيخو. وملائكته. ملائكان أمو نور الرا أممتي ديرا دلامي نياتنين دغني قال رب كلفني دغومسو. وكتبه. كتاب ربي بوسه هجي منگسي دا گدال منماتي دغومسو. ورسله. ارگو ور تو ارگه هن کجبني قالي ثاني قدون درقما قالي وان رانور كن رانور كمون درقما خرا ثاني ملي خرام برا رب نمن گيسو دغومسو. واليوم الآخر. اغدو امبو دان كافمني دغومسو. وتؤمن بالقدر خيره وشره. تلتو هم تو روان نما مدت دغومسو. إرادة الله الأزلية المتعلقة بالأشياء على ما هي عليه فيما لا يزال نجان مرتبان سينا عفوري علمه دا وخلقه دا وكتابته دا ومشيئته دا. قال صدقت. لغبان تخني ذكنما. قال جاء فأخبرني عن الإحسان. إحسان وأحسن تلتو دلقا رب جوسم بين أوديسي. قال أن تعبد الله ربي جبرتي قبرودا. أنك تراه. أكوال لالتي أغرتوتي. فإن لم تكن تراه. أتلين كلالين أغرهاتاتو. فإنه يراك. إساسي أركا أكوان أغرتو ربي خي قبرودا. قال فأخبرني عن الساعة. قياما رامنا أوديسي. قال جاء ما المسؤول عنها. أني قياما راقافة ما أنكني. أعلم. أني قياما راقافة ما أنكني في قياما راخنا قافة الرنبيه. قال جاء فأخبرني عن أماراتها. هاي قياما يا والله علامة سيناهيمي. قال جاء أن تلد الأمة. قبرتين قبطان سيدان ألونا جتشون أرمني قبر الراهرو بلفو ديسني قبر الراهرو. وأن ترى الحفاة. والرخب الراقل لا. العارة. خوچو الراقل لا. العالة. خمسكينة. رعاء الشاء. تجارني خريتي فتنتهو أركو علامان قياما نمو وياو رججو. يتطاولون في البنيان. جارما خيسك ولد دادتنتهو أركونا. ثم انطلق. دوبا قربان نديمه. فلبثت مليا. عمرين قيا سديهين أولي بولي. ثم قال. دوبا نانجي. يا عمر. عمرو. أتدري من السائل؟ قربان انقدا خنقابة سن بيتا. قلت الله ورسوله أعلم. رب رسول.